کھانے نی اوپننگ ہوئی گئی، یہ دوسری چوکی نی ہن ہٹ ہوئی ہے، عوام نٹھی وی جائی رہی ہے، اگے وی جائی رہی، پچھے وی جائی رہی ہے۔ ہن اگے تکو ہے، ساڑا نمبر لگنا ٹائم یا نہیں لگنا، یا واپس اچھنا پیسی ہے۔ اے اگلے سین ہے۔ ادھر وی انہاں بند کری چھوڑیا یار۔ رولا ہی ہے۔ ماڑے ہلے رولا ہی ہے۔ اگلی چوکی جاؤ نا۔ اوہو، فائنل جاسی ہے۔ پھر کام فل ہوئی گیا۔ تو عینکاں لائی ہو، عینکاں لائی ہو۔ کچھ نہیں۔ تو جتھا بھی گئے نا، رولا ہی پویا تو۔ کھائی ہیں؟ کھائی ہیں؟ عوام علاقہ پھر رش زیادہ ہوئی گیا۔ ایڈی ہاں تو ہن اتھا کھلے ہیں نا، سیدھا کھا لگا جائے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کہنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہیں جی ایک نئے ویڈیو کے نال۔ اس ویلے میں آئی چکیا ہاں جی روڈ تے۔ سو تکنے سو ہے، میں اج ہاں بڑا خوش، کیونکہ جلیا ہاں شادی پر۔ کل بھی بڑا خوش ہاں، گیا ساں شادی پر۔ کل سی جیڑی او سی ہے برات۔ تے برات جیڑی گئی نا جی، کل ہال وچ او 4 بجے گئی ہے۔ تے میں مڑی آیا راہ وچوں، میں اتھا ہن گھنٹہ ہور لئی جاسی ہے، اس تو بہتر ہے کہ گھر لگے جلو۔ تے گھر آیا، کھانا شانا کھادا جیڑا او 5 بجے کھادا، تے پھر پیٹے جائی کوئی سکون لبھا۔ اس بعد دی خوشی اے سی ہے کہ ایسی ہے گڈی، کیونکہ گرمی بہوں ہے، موٹر سائیکل پر جان کونی ہونا۔ پاپے ساڑے آنے سن گڈی گھنی تے آئی رہے ہاں، تے کل گڈی وی کونی آئی ہے، او جیڑی آئی نا جی، او لیٹ آئی۔ تے اساں چلے گئے ہاں پھر تھوڑے جلدی۔ اج پھر گڈی بک کیتی ہے۔ ہن تک کوئی جا سسٹم ہوسی ہے، او کل والا سسٹم ہی ہوسی ہے یا اج والا کوئی تھوڑا چینج ہوسی ہے۔ باقی کل نی طرح پھر کھلنے آں اس جنڈی نے بوٹے نے تھلے۔ اساں اس وجہ سے اس نی چھاں جیڑی ہے نا جی سائیڈ رکھی ہوئی سی ہے، باقی اس سائیڈ سے اساں کنڈی ہوئی سی ہے۔ ہن باقی انتظار کرنے آں اپنے پاپیاں نا کہ او کیڑے ویلے اتھا پہنچنے تے پھر جلنے آں شادی پر۔ پاپیاں نا بڑا انتظار کیتا سی ہے، جنڈی نے بوٹے نے تھلے کھلی تے دھپ پھرنی پئی سی ہے، گھر گیا آں۔ گرمی بڑی ڈاڈھی سی ہے، آندا پرنا، کیونکہ کل جا جوس بنتا نا، میں اج نہ پھر جوس بنتا ہویا، اپروں جیڑی میں خوشبو لائی نا، اے نہ ہویا، او وی اڈری جا۔ خوشبو اور پسینے نی خوشبو مکس ہوئی نا، تے پھر جیڑا بنسی نا سسٹم، او تساں کی پتہ ہی ہے کیا جا بنسی ہے۔ ہن تساں تکی سکنے ہو کتنی تپنی دھپ ہے، اگے پچھے منہ سیدھا نہیں ہونا پیا۔ کوئی آسمان تکو ایسا، تے سورج اے دکھنے سرے پر۔ سورج اس ویلے جیڑا ہے نا جی سوا نیزے پر ہے۔ میں ہن تساں کی کیا باں، گرمی کتنی ہوسی ہے۔ باقی پھر جلنے آں جنڈی نے بوٹے نے تھلے، اتھا ہن تساں تکو چھاں جیڑی ہے نا جی روڈا پر رہی کونی ہے۔ تاں ہن جیڑی رہی نا، او جنگلے چ ہی رہی ہے۔ ہن جیڑا اساں کھلنا پیسی نا، او جنگلے چ ہی کھلنا پیسی، تاں اپنے پاپیاں نا انتظار کرنا پیسی۔ ہن پہنچنا پتہ نہیں کیڑے ویلے۔ بڑا انتظار کرنے سوں بعد آخر کار آس امید دسی جی۔ السلام علیکم۔ اور سناؤ؟ اللہ نا شکر۔ کوئی نہیں، کوئی نہیں۔ کیا گپ ہے؟ اچھا، 11:30 نہیں ہوئے۔ بس آئی گیا، اگے بڑی پریشانی ہوئی گئی جی۔ کیا ہویا؟ ماڑی ماں، مشین ATM کھائی گئی۔ ATM کھائی گئی؟ ATM کھائی۔ واپس کیتا اس کونی؟ کونی کیتا اس نا جی، رولا دسیا۔ اسی کی پتہ لگی گیا، اس وال پیسے بہوں ہیں۔ رولا ہوئی گیا، رولا ہوئی گیا۔ پھر کیا سسٹم ہے؟ پیسے نکلتے کونی؟ ATM میں پھنسی گیا تو پیسے کتھوں نکلے نا؟ آئی نہیں صاحب، کھاسی ہے کھانا مفت ہے لا۔ میں کیا کراں؟ تو جلو پھر۔ کونی تساں تھے ہن بھرا بڑے نال، کیڑی ٹینشن ہے؟ اساں دیساں نا، صاف کری دے ہڈیاں۔ نہ، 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 زیادتی ہے۔ اللہ جلو پھر شادی پر۔ چلو جی۔ آئی جاؤ جی، بند کرو کھڑکی۔ اے لے ہن کھڑکی کھولنے ہاں جی۔ دینے ہاں نا۔ کہ میں بڑا بھرا ہاں، میں دئی ہن گڈی وچ۔ کیا ہویا، کیا ہویا؟ تکو جی، تساں آخیا کہ میں ساں کہ میں بڑا بھرا ہونے، می کیا لوڑ ہے نظریں پیسے۔ بڑا بھرا کون ہے؟ سیٹ کارڈ اتھا کڈ رہے ہیں بس۔ کڈو۔ جیڑا بڑا ہویا۔ کڈو، کڈو۔ ٹھیک ہے، کڈو جی، کڈو۔ 3 سال ڈیڑھ پیچھے کرائی میں۔ ڈیڑھ ہی کونی ہے، تھیا ہی نکا ہے نا۔ رولا دسیا جی، رولا۔ رولا دسیا، سر ہمیشہ رولا ہی رہیا یار۔ ہاں جی، بالکل، بالکل۔ چلو جناب، ہن اے خالی رہے۔ چھترو اساں جائی رہے ساں، تاں اس ویلے اساں راستے ہی موجود ہاں۔ بیک سائیڈ اساں ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو نظر آیا۔ تاں اساں ہے کیاں نا اپنی آڈینس کی اے ویو دسی نا، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ اساں تکی سکنے ہاں چھترو گراں اور چھترو بازار۔ اتھوں بالکل میں ہاں اساں پورا علاقہ چیک کری سکنے ہاں، اگے اساں کنڈور، خادم آباد اور پار اساں تکنے اس ویلے نظر اچھنا ہوسی ہے منگلا ڈیم نا وی ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ باقی ہن بہنے ہاں جی گڈی وچ تے جلنے ہاں وقار پردیسی ہوراں نے گھر۔ خمسة وفي بها خير الوباء الخاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة. صلى الله تعالى على حبيبه محمد وعلى آله وصحبه أجمعين. دعا ہوئی چکی ہے جی، تے ہن کھانے شانے نی اوپننگ ہوسی ہے۔ عوام جیڑی آئی ہے دوروں، ہن کھانا شانا کھاسی ہے۔ السلام علیکم۔ وقار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جی، سب مبارک نکل۔ خیر مبارک۔ سارا دن شادی نا۔ خیر۔ کیسا گزرا؟ بہترین۔ کیا بانے ہو؟ تکنے آلے۔ تکنے آلے کی ہے باساں کہ گرمی زیادہ ہے۔ گرمی زیادہ ہے۔ جیہڑی عوام شادی نہیں کرنی، انہاں کیا آخسی؟ انہاں کی ہے، بس شادی کرو تے گرمی نہ۔ ہاں، جس شادی نا لڈو کھادا، اوہی پچھتانا، تے جس نہیں کھادا، اوہی پچھتانا۔ کتنا سفر ہے جی، جتنا جلدی کرو، چنگا۔ زیادہ لیٹ نہیں کرنا چاہیے۔ لیٹ نہیں کرنا چاہیے۔ بہت لیٹ کری دیا ویسے۔ نہ، کتنی عمر ہے ہماری؟ 30، 40 سال۔ نہ جی، 40 تو بہت ہی نہیں گئے، 30 دا ہے۔ السلام علیکم۔ اللہ کا شکر، اور سناؤ، پاپیو؟ شکر الحمدللہ۔ سب ٹھیک ہے؟ کوئی منع پہ کی، کوئی ڈیوٹی دیتی۔ کوئی ڈیوٹی دیتی؟ تو دیہاڑیاں بھی آئی تھا کوئی۔ تو بڑا مہربانی، خوشبو لائی تک۔ نہ جی، یہ تو بڑا آپ کی ٹائم کری جائے۔ جزاک اللہ۔ ایسا تو جی پاپا ہوری کری رہے ہن کھانے شانے نی فوٹیج۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ماما، جی، جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ جی، بہت مبارکاں ہون سب۔ خیر مبارک، تساں ساری میڈیا کی مبارک ہویا، مطلب، ہماری طرفوں کا۔ کل کیسا رہا؟ ماشاءاللہ۔ لیٹ نہیں ہوئی جیسے؟ ہاں، کوئی نہیں، مطلب، روٹی جیہڑا یہ حال ہونا نا، وہ ظاہر ہے، جے پہلے جانے آں، تاں وی 4 بجے ہی کھانا دینے آں۔ جلدی جاؤ، تاں وی 4 بجے۔ آؤ، لیٹ نہ کرو۔ وہ جی ہے۔ کھانے شانے نی اوپننگ ہوئی گئی ہے جی۔ عوام ہن کھانے شانے کی کھائی رہی ہے، انجوائے کری رہی ہے۔ جس چاول کھانے، چاول کھائی رہی ہے، تے جس بوٹیاں کھانیاں، بوٹیاں کھائی رہی ہے، جس سالن کھانا، سالن کھائی رہی ہے۔ اس ٹیبل اپر عوام بیٹھی ہوئی ہے جی، کھانا شانا کھائی رہی ہے۔ ماشاءاللہ کھانے کی انجوائے کری رہی ہے۔ پاپا ہور کھانے نی کوریج کری رہے، تے باقی اے پاپے ہور جائی رہے، کھانے کی سرو کری رہے جی۔ جتھا کھانے شانے نی ضرورت ہے، اتھا کھانا شانا دئی رہے۔ جنہیں کی روسٹاں نی ضرورت ہے، روسٹ دئی رہے، جنہیں کی منڈیاں نی ضرورت ہے، انہاں کی منڈیاں نی دئی رہے۔ باقی اے پاپا ہور نگرانی کری رہے جی، کتھا کہڑے کھانے نی کمی ہے۔ اتھی اساں اگے جانے ہاں جی، اتھا وی اے ٹیبل لگا، ماشاءاللہ عوام کھانے شانے کی انجوائے کری رہی ہے۔ ہاں پاپیو، کیا حال ہے؟ کھانا کیسا بنتا ہے؟ سواد آئی رہیا؟ بے، اتنا سواد آیا، پکھا ہی کھول لوائی اس۔ ایک سائیڈ سے اساں نکلتے ہیں جی، ہن اساں آئی گئے ہاں جی دوسری سائیڈ۔ تو اساں تکنے اس ویلے بیک سائیڈ عوام کھانا شانا کھائی رہی ہے۔ ماشاءاللہ اساں تکو ہے جی، ساری عوام کھانا شانا کھائی رہی ہے۔ ادھروں اساں آئے ہاں اس سائیڈ، ادھر، باقی ادھر اساں تکو ہے، ایس کھانا شانا کھائی رہے جی۔ ادھر اساں تکو ہے، ٹیبل ماشاءاللہ بہت لگے ہوئے۔ تے کھانے شانے کھائی رہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پکھے بھی لگے ہوئے، عوام کی گرمی نہ لگے زیادہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہو، ایکسیڈنٹ ہوئی گیا۔ ماشاءاللہ۔ ساری ہن عوام کھانے شانے کھائی رہی جی۔ ظاہر ہے، پہلو اچھو تو پہلو کھاوا ہے، لیٹ اچھو تو کھانا شانا جا لبسی نا، وہ لیٹ ہی لبسی ہے۔ پاپے، لیٹ اسو نا کھانا لیٹ لبسی ہے، جلدی نہیں لبنا۔ اچھا، نیندرا بھی اساں لکھوانا، او ویڈیو بنائی تے لکھوانا، یہ گل ہے؟ ہاں، یہ گل ہے۔ صحیح ہے، او اساں بعد ہی لکھوانا، پہلے کھانا کھاساں پھر۔ اوپن سسٹم ہی گرمی زیادہ سی، اساں ہی ہن کار بھائی اگا کی نہیں ہے جی، جتھا لگا ہوا اے سی، آنے اے سی بہو ہے، اتھا جیڑی گرمی ہے نا، تھوڑی ہے، ظاہر ہے، ماشاءاللہ پکھے لگے ہوئے سن۔ السلام علیکم۔ السلام علیکم۔ استاد جی، کیا حال ہے؟ سٹیج پہ بہنا ہے۔ پنچارہ اور نال بیسن۔ ماشاءاللہ، اس طرح تو کوئی عوام جیڑی آئی آبادی، او کھانے شانے نال ویٹ کرسی ہے۔ اساں وی سٹیج ہی ہیں، اساں وی سٹیج ہی ہیں۔ سٹیج ہی ہیں۔ سٹیج ہی ہیں۔ لیٹ ہوئی گئے ہو نا، پہلے باقی ہونے سے اس طرح کھانے ہونے۔ کہنے نے پہلے آؤ۔ کٹیاں تے سونے نے کٹے، پتہ نہیں کوئی کہاوت کیا ہونا۔ گانے لینے کٹیاں تے سونے لینے کٹے۔ اس طرح۔ اساں ہن کٹے ہی ہیں۔ ہن کٹے ہوئی۔ عوام علاقہ اور کھانے بھی، اساں دوئی چوکی پہ ساں۔ اگر چاچے نے کہا ہے، پیسے دینے نی ویڈیو نہیں بنانی۔ ہاں، ویڈیو چوکی ختم نہیں جائے نا۔ چوکی، کدھر ہی؟ او چوکی ختم ہوسی، پھر لبھی جاسی۔ ہاں، ہاں، پھر ٹھیک۔ اساں ہی ہن، ہور کوئی نہیں ہے۔ بس ٹھیک ہے۔ او مالک ہر ہر دا، اس دا نام اچھا تارن والا۔ بڑے یوٹیوبر ماما۔ نینا ہر دا۔ تساں کیا ویو کرنا جی، ماما سارے ویو۔ وہی ہے بھایا نا۔ او پیر میرا جے غصہ ہی چڑھی گیا۔ دمڑیاں والا۔ ماما بڑا دے رہے ہو۔ ملک صاحب آئے جی، وقار بھائی ملنے واسطے۔ ماشاءاللہ۔ بیٹھو جی۔ اور بھی عوام آئی ہے جی، مبارکباد دینے واسطے وقار بھائی کی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ذرا خوشی نا دیہاڑا نا، عوام مبارکباد دینے واسطے آئی سی ہے جی۔ اندر اساں گئے ساں جی، اتھا ہی اساں بہن نہیں ہویا، اتھا بھی پسینہ آیا بڑا۔ تے منہ صاف کری رہے اساں لوڑے بوٹے۔ خوشبو اس ویلے بنتی ہے، پسینے مکس ہوئی ہے۔ خوشبو ہے۔ تو عثمان صاحب اتھا تکے ہے۔ امب۔ امب، او وی کچے۔ او وی کچے۔ او کسے ساوا ہوا لومڑی سی نا، او کسے بڑی گئی باغے۔ جناب انگوراں نے باغاں چ۔ تے اس آخیا اچھو تساں کی کھوالساں انگور۔ تے جناب جیڑا پلمی نا تے او اچے سے۔ ٹھیک ہے۔ تے اسے انگور کھٹے ہیں۔ اتھا اساں نا۔ اتھا ساوے ہے کہ عثمان جسم بھائی ہتھ لائی رہیا، او امب پکنا نہیں۔ نہیں، نہیں، اساں اسے سے چ امب پکا اسی تک، جناب کچا۔ کچا ہے۔ او اساں کے انگور کھٹے ہیں۔ اتھا ہور کہڑے کہڑے بوٹے لگے ہوئے؟ اس جناب چیکو ہے، تے انجیر ہے۔ چیک کیتا نے؟ انجیر نہیں چیک کیتا۔ باقی اساں تکنے اس بوٹا سا۔ چیکو۔ چیکو۔ چیکو، چیکو۔ کچا ہے پکا؟ اے کچا جناب۔ نا، اے وقار بھائی مشکا آنے، میں کلیاں کھاساں، انہاں سمادی تے رکھے ہوئے آپے تے۔ اے کہتا ہوں گھر وقار بھائی ہونا یا ہور کسے چلو، جس طرح بھی انہاں لبھی جاساں۔ ماحول تے نا۔ باقی ہور حضرات آئے جی، ماشاءاللہ۔ ساگر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کھانا شانا کھادا نے؟ اجے کونی۔ تساں آنے سے کٹھے کھاساں۔ میں آخیا سی۔ ہاں۔ اساں آپ آنے کوئی خالی کرسی لبھا، اس پر بیاں تے تساں آنے اساں خالی کرسی لبھا۔ جی، اس لے میں آنے سے سارے کٹھیاں کھاساں۔ ہن آپ روٹی چھکی۔ اساں انتظار کرنے پے آں۔ اجے اتھا پاپے کول جانا ہے، نندرا شندرا بھی لکھانا ہے۔ نندرا سارے نال عثمان لکھا۔ ویڈیو بھی بنانی نا۔ عثمان۔ عثمان بھائی، سارے نندرا ہی لکھاسی۔ اس طرح اگے اے ٹی ایم پھنسی گیا نا۔ نہ، نہ، اس طرح بھی اساں کی دینا پیسی۔ اتنے تے اس نے گجے چ ہونے نا۔ بینک خسارے جائے گی بابا۔ بینک خسارے جائے گی۔ نہ، نہ، اس طرح نہ بس۔ باقی چھوڑ اگے انجیر چیک کراؤ عوام کی۔ انجیر عوام کی چیک کراؤ ہے۔ اچھا، اے ادھر گئے چھوڑ، اے پکے۔ کچے ہے جی بابا۔ کڈو نا، اے دا ہے۔ کڈوس، کڈوس۔ عوامی چیک کراؤ ہے۔ اے مصطفیٰ بھائی کی ٹیسٹ کراساں انہاں۔ نہ، نہ، تساں کرسو ہے، تساں۔ میں کھانا ہی کونی۔ کونی الٹی ہونی ہے۔ او نہ، نہ، نہ۔ نہ، نہ، ادھا، ادھا۔ آ دیکھو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھوڑا جہا ٹیسٹ کرو نا۔ او نہ، میں کدے کھادا ہی نہیں۔ میں آپوں اتھا لما پئی نا کھاساں۔ چلو، اسی ٹیسٹ کرو جلدی، پھر روٹی کھاساں۔ پھر روٹی کھاساں۔ اے نہیں، نہیں۔ بسم اللہ۔ سو کیوں کھانے؟ میں کھانا ہی کونی ہے۔ کیاں؟ میں کونی۔ چنگا۔ اے کیڑے نہ ہون۔ نہ جی، میں کھائی رہے۔ شکل ہی سر مصطفیٰ بھائی آخنے دا۔ فریج وچ ٹھنڈے سواد دینے نا، ایسا نہیں ہوں گرم کر کھاؤ۔ فریج ہوں گھر جاساں لاساں، کھوئی جوساں۔ آئی نا ماہی ہے جی۔ ٹھیک ہے۔ مصطفیٰ بھائی نے ٹیسٹنگ لیول الگ ہے، اسے فرسٹ آف آل سادہ ٹرائی کرنا۔ دراصل اس وجہ سے نہیں کھائی رہے، کھانیاں کیا بوٹیاں۔ ہاں۔ اتھے ہی پیٹ بھری رہیا تو بوٹیاں پھر رہ جاسن اتھے ہی۔ کھانے نی اوپننگ ہوئی گئی، یہ دوسری چوکی نی ہن ہٹ ہوئی ہے، عوام نٹھی بھی جائی رہی ہے، اگے بھی جائی رہی، پچھے بھی جائی رہی ہے۔ ہن اگے تکو ہے، ساڑا نمبر لگنا ٹائم یا نہیں لگنا، یا واپس ہی اچھنا پیسی۔ چلو تکڑے، اے اگلے سین۔ اے اگلے سین ہے۔ اصل وچ اساں جگہ لبھی کہ نہیں، ایک کرسیاں دو ملاں، رولا تھا۔ اس وقت صبح ہی ہونا چاہیے تھا۔ رولا دسیا دوستا، بے شک اگلی چوکی پہ ساں۔ ادھر بھی انہاں بند کری چھوڑیا یار۔ رولا دسیا نے۔ رولا ہی ہے۔ ماڑے ہلے رولا ہی ہے۔ اگلی چوکی جاؤ نا۔ اوہو، فائنل جاسی۔ پھر کام فل ہوئی گیا۔ تو اینکاں لائی ہو، اینکاں لائی ہو۔ ایسا بوٹے نہ بڑو۔ جتھا رولا ہی ہے، تو جتھا گیا نا رولا ہی ہے۔ رولا بھائی۔ بےعزتی پھر ہوئی گئی۔ کچھ نہیں۔ تو جتھا بھی گیا نا رولا ہی بویا تو۔ کھائی ہیں؟ کھائی ہیں؟ عوام علاقہ پھر رش زیادہ ہوئی گیا۔ ایڈی ہاں تو ہن اتھا کھلے ہیں نا، سیدھا کھا لگا جائے۔ نہ، نہ، پاویں چھاواں۔ ظاہر ہے اتنے دوروں ہے، ہن کھائی تے جاسی ہے۔ استاد جی، جسا بھی اچھنا چوکی گیا، فل ہوئی جانی ہے۔ کرسی ایک بھی نہیں بچنی۔ سو کھائی رہے کونی؟ استاد اور آپ بھکھے ہیں اس ویلے۔ بھوک لگی بڑی سخت۔ اللہ پوچھسی ہے عثمان کی۔ بڑا ڈاڈا پوچھسی ہے۔ روٹی ہلے کھادی کونی، پسینہ پہلے پہنچے میں۔ کیا کراں؟ خوشبو اٹھ رہی۔ اگے بجا سی میں کھانے پر بہت اتھا پسینہ اچھنا، اتھا جڑا روٹی نہ لبنے پسینہ اچھنا۔ اے اتری چوکی نی واری آئی گئی۔ میں ہن اس ویلے کھانا ختم نہ ہوئی جائے۔ نہ، نہیں ختم۔ تاں پسینہ اچھنا۔ کوئی گل نہیں۔ پکی گل ہے نا؟ ختم ہوئی گیا، چلو اساں پھر کری گھنساں کچھ جگاڑ۔ سارے بھائی تھوڑے تھوڑے کھائی گھنساں۔ بڑی دیر ہوئی گئی کھانے نا انتظار کرنے نی۔ اچھا کھانا سہی کون لبھا ہے؟ امید کونی۔ اے تاں ہن رونا شروع ہوئی گیا۔ تھکی ہاری تے بہی گیا۔ کوئی بندہ اسی ایسے ہی آخنے واسطے۔ ماوا آئی گیا تو کونا۔ اے گل آنی ہوگا، رونا شروع ہوئی گیا تے میڈیا والے جڑے نا پھر آپے کی بدنام آپو کرنے ہوگے۔ کلے نے کوئی کھادا۔ لوگ پوچھن لوگ کیا آخنا؟ ماوا میں کلے نے کون کھادا سا، ولیمے پجی تے۔ میرا ہولا کام کر رہا ہے، یہ بیٹھ نا۔ اے زیادتی ہے، تو مطلب پیٹ پھٹسی ہے کدے۔ افسوس نہیں رہنا، کھادا پیتا کونی۔ پتر پورے دوستاں نال تھار رکھساں اگے، میں تے جے بہت بڑی خبر ہے۔ ہاں، ماوے لال کریا۔ انشاءاللہ۔ ہن تاں صحیح ہے، صحیح رجی کھانا۔ ہن تاں رجی کھانا پیسی، لاج رکھنی پیسی۔ لاج رکھنی پیسی ہے۔ تے ایمبولینس بنانی پیسی۔ ایمبولینس نہیں، ہن تاں راتاں نال کھانا، دیہاڑی نال کھانا، تے سویلے نال کھانا۔ ماوے پوری پاتر ہوسی۔ اے سینے سی کنے پیدل بھیجنا پیسی رٹا۔ پاتر یا کھرلی پوری۔ چلو جو بھی ہے۔ ایک باری پھر اساں جائی رہے ہیں جی کھانے دوبارہ واسطے۔ آئی ہے۔ دوبارہ اساں ٹرائی کری رہے ہیں کہ مطلب کوئی اساں کھانے سے لبھی جائے۔ کھانے سے نہیں۔ ہاں۔ جگہ نہیں لبھی سی پہلے۔ جگہ نہیں سی لبھی۔ جگہ کھلی ہے نا جی۔ میں ٹیبل خالی سارے پے ہوئے۔ ماشاءاللہ۔ نال مینیو بھی آیا۔ واہ جی واہ۔ اے تساں تکو جی، ماشاءاللہ۔ اے لو، مینیو شینیو چیک کرو، کیا کھاسو ہے؟ پیزا کھاسو۔ ہن اساں کی ٹیبل شیبل لبھی گیا جی خالی۔ ذرا ہن اساں کھانا جیہڑا اور صحیح منجی تے کھانا ہے۔ دوست حضرات سارے بہی گئے جی، یوٹیوبر حضرات ماشاءاللہ سارے اکٹھے بیٹھے ہیں، کلے نہ بیٹھے۔ پاپا ہور اساں اس ٹیبل کی تیار کرسن، کھانے شانے جیہڑے آئی ڈشاں آئیاں جی، ٹیبل رکھسن، پھر اساں انہاں کی کھانا ہے۔ سب سے پہلے جیہڑی نظر ساڑی پینی ہونی نا جی ہمیشہ، او بوٹیاں بڑی پینی ہے۔ لقمان تو آخنا میں کھانا ہی نہ، ماڑی بوٹیاں لگنی ہی کونی۔ یہ چست ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دو بوٹیاں بوئیاں، انہیں ترے بوٹیاں چنگیاں ہونیاں ہیں۔ اے لیا جی، ماشاءاللہ۔ نہیں، ہن اساں رکھی گھندا پلیٹاں وچ، ظاہر اساں ہن کرنا ہے پیش۔ ادھر دیو جی رائتا۔ ماشاءاللہ۔ بہترین، ماشاءاللہ۔ نہ، نہ، ادھر آنے۔ آنے کیمرے کے کیا وجہ؟ پٹھے کیتے ہوئے۔ باقی ہن دوست حضرات ہور بھی آئی رہے جی، کیونکہ کرسیاں خالی ہیں، خالی کرسیاں ہون تو پھر عوام تو ایسی ہے نا، ماشاءاللہ سارے حضرات بہی رہے۔ اے دلہا میاں پاپا بھی آئی گئی، اے ہن ساڑے نال باسن، اساں ہی دیسن کمپنی۔ ماشاءاللہ جی، کھائی تے اساں ہن فری ہوئی چکے ہیں جی۔ سارے حضرات ہن مٹھا شٹھا ٹرائی کری رہے، میں بھی کھائی رہیا مٹھا شٹھا۔ تے یہ جا بندہ ہے نا، اس طرح منہ تکی سکنے، منہ اس طرح لگا مٹھا۔ اوئے، اے ہن صاف کیتا ہے، کھادا سارا اسے کچھ ہی ہے۔ اور پاپیو، کھانا پسند آیا؟ اللہ کا شکر، کھانا پسند آیا؟ گرمی اتنی۔ گرمی، وہ پکھے لگے ہوئے نا، کیا کرنا؟ صحیح گرمی ماری گئی۔ چلو رنگ تے چٹا آیا سا۔ کوئی مسئلہ نہیں۔ باقی ہن تساں تکنے سو مصطفیٰ بھائی جیہڑے ہیں جی، انہاں کھیر کھائی رہے۔ کھیر صحیح پسند آئی۔ کھیرا نہیں، یہ جان چھوڑنا تے۔ کھیر پسند آئی ہے۔ سا کھانے والا بندہ سا ٹھالی ہویا تے۔ باقی ہن سا شروع کری کھندا کم کھانے والا۔ باقی اساں اس وقت سارے حضرات میں کھانا شانا کھائی رہے کہ اگے بجلی ہن آئی ہے نا۔ ہاں پاپے۔ کیا حال ہے؟ اور سناؤ؟ اللہ کا شکر۔ ٹھیک ٹھاک۔ عوام نی خدمت کری رہے۔ آج عوام نی خدمت کری رہے ہیں۔ ہماری تو کوئی خدمت نہیں کی تساں۔ تساں نے کیا نہیں خدمت کی؟ تساں نے آخیا کھیر کیا کھوا دیا سا؟ الا کھیر کھاؤ جو، کھیر منگاؤ جی، میں رکھو ٹیبل پر جی۔ کھیر کھاسو؟ کھیر کھانے پہلے بوتل پی کے نا، جگہ بنائی کے نا۔ کھائی پی تے اس ویلے اساں آئی گئے ہاں گڈی کول۔ گڈی اساں اس ویلے کیتی ہے سٹارٹ۔ ذرا دھپا کھلتی ہوئی سی ہے، تساں پتہ ہے دھپا صورت حال کیا ہوسی ہے اس گڈی نی۔ تے بندے نی کیا ہوئی جانی، تے گڈی نی ظاہر ہے پھر تساں پتہ ہے تپنی ہوسی ہے۔ اے سی شے سی اساں سٹارٹ کیتا ہے، تے باقی عوام ہے کھلتی ہے۔ ہاں پاپیو۔ اساں ہے گڈی برے حالات ہے دوست۔ برے حالات ہے، کھانا کھائی تے بھی۔ گرمی ہے۔ او تو نہ رجنا، او نہ رجنا۔ گرمی ہے، کیا لوڑنا ہے؟ گرمی ہے، گرمی۔ گرمی ہے، تی گرمی لگنی۔ ہاں۔ میں نہیں سی بجھیا۔ بس کیا کراں؟ سو کوئی گرمی لگنی ہے۔ اور یہ؟ سارا اس ٹائم بوٹے اڑ کھلتے ہیں، کوئی ٹھنڈک، کوئی فیلنگ اندر ہی ہے۔ سوہنا موسم۔ ظاہر ہے، دیسی ماحول۔ دیسی ماحول۔ یاد کرنے اس وقت۔ یاد کرنے ہیں، کیا کرنے؟ ویسے سو شہر وچ رہنے ہو یار۔ اساں شہر وچ رہنے ہیں، پر گھر بوٹے لگے الحمدللہ۔ ہاں ہاں۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی۔ اور سناؤ؟ میں یہ بنا ویسے تساں کیسی گرمی لگنی ہے، تساں تے برفانی ہو نا۔ او برفانی تھا، پر گرمی ہے، اس طرح میں گرم علاقے چ آیا ہاں۔ تے باقی اساں نال مصطفیٰ صاحب بھی موجود ہے جی۔ سو پچھلیاں دو ویڈیو تک ساڑے نال موجود ہونے۔ مصطفیٰ۔ دیسی فوڈ مصطفیٰ۔ بالکل جی۔ اور تکو جی اتنی محنت کرنے، اگے پچھے کافی علاقیاں چ بھی جانے۔ ہاں۔ تے او صرف کیا بھیناں بھراواں نی خاطر۔ تے جناب انہاں نے چینل ہے دیسی فوڈ مصطفیٰ، انہاں نے جناب ضرور سپورٹ کرسو۔ انہاں نے ضرور سپورٹ کرسو جی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت ویڈیو لانے۔ ہاں ہاں جناب، انہاں نے کھانے باقی اپنے الفاظ بھی بیان کری رہے۔ میں تساں شکریہ ادا کرنا ساں جیہڑی گل آخی ہے، انہاں نے جناب تساں سپورٹ کرنی کریا کرو، تے چینل سبسکرائب کرو، شیئر کرو گے، تے انہاں نے تو فیل سارے بھی سپورٹ کرو۔ ہاں۔ تے باقی اج اساں ویڈیو کیتی سی جی شادی نی انجوائے، بڑے عرصے سے بعد شادی لبھی سی ہے۔ ہاں۔ اور گرمی ہے۔ اور گرمی، سردی ہوئی سی زیادہ چنگا سی۔ چلو، عثمان صاحب اگے شادی کرسن نا سردیاں وچ۔ ہاں، انشاءاللہ۔ تے انشاءاللہ اساں اس نی فوٹیج جیہڑی ہے پوری پوری کرساں۔ بالکل۔ ماشاءاللہ۔ تے باقی سو کہ نئے اجازت، دوبارہ ساڑی خدمت اچ اسے طرح اساں نئی نئی ویڈیو کے نال حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔